فكلوا مما ذكر اسم الله عليه إن كنتم بآياته مؤمنين۔ نی بورت چہ ہمائی کہ آئی سرا اللہ ءِ نام گرگ بتگ، اگاں شما ہست ات آئی آیاتانی سرا ایمان آروک۔ بزاں ہما جانور کہ شکار و ذبح کنگ ءِ وہدا اللہ ءِ نام گرگ بہ بی، آئی ءَ بورت، اگاں آ ہما جانوراں بہ بیت کہ آئی ءِ ورگ جائز و حلال ایں۔ آیا جانورانی کشگ و ذبح کنگ ءِ وہدا بسم اللہ وانگ ضروری انت یا نہ؟ اے بابت ءَ اختلاف ہا۔ یک ہبرے ہمش انت کہ بسم اللہ وانگ جانور ءِ ذبح کنگ و کشگ ءِ وہدا ضروری ایں و بید آئی وانگ ءَ جانور حلال نہ بی۔ پہ زانت و پہ بے حالی آئی ءِ ویل کنگ حساب یک ایں۔ اشی گوشوک اش انت: عبداللہ ابن عمر، نافع مولا عمر، محمد ابن سیرین، شعبی، ابو ثور، داؤد بن علی الظاہری۔ اشانی دلیل ہمے آیت انت کہ اللہ فرمان کنت، ہما جانور کہ آئی ءِ ہلار کنگ ءِ وہدا اللہ پاک ءِ نام گرگ بیت، ہمائی ءَ بورے۔ اشی مفہوم ءِ مخالف ہمش انت کہ ہر آ جانور کہ آئی سرا اللہ ءِ نام گرگ نہ بیت، آئی ءَ مہ ورے۔ و یک دلیلے دیمے آیت انت، ولا تأكلوا مما لم يذكر اسم الله عليه وإنه لفسق، کہ مہ ورت چمیا کہ آئی سرا اللہ ءِ نام گرگ نہ بتگ، بے شک اے گناہے۔ و حدیث پاک ءَ ہستیں کہ واجہ صلی اللہ علیہ وسلم فرمان کت، ما أنهر الدم وذكر اسم الله عليه فكل۔ ہر آ چیز کہ ہونا بریچیت، گوں آئی جانور ءِ ہلار کنگ جائز ایں، و ہر آ جانور ءِ سرا کہ اللہ ءِ نام گرگ بیت، آئی ءَ بورے۔ صحیح البخاری، کتاب الذبائح، باب التسمیة على الذبیحة۔ دومی ہبر ہمش انت کہ اگاں پہ زانت جانور ءِ ہلار کنگ ءِ وہدا آئی سرا اللہ ءِ نام گرگ مہ بی، گڑا آئی ورگ جائز نہ ایں۔ و اگاں پہ بے حالی گرگ مہ بی، گڑا اشی ورگ جائز ایں۔ اشانی دلیل ہمش انت کہ واجہ صلی اللہ علیہ وسلم فرمان کو، رفع عن أمتي الخطأ والنسيان، کہ چہ منی امت ءَ ردی، نزانگ و بے حالی چست کنگ بتگ۔ بزاں ردی، نزانگ و بے حالی سرا گرفت نیست۔ اشی گوشوک اش انت: امام مالک، سفیان ثوری، امام ابو حنیفہ، اسحاق بن راہویہ، عبداللہ ابن عباس رضی اللہ عنہما ءِ مذہب ہوں ہمش انت۔ صحیح البخاری، کتاب الذبائح، باب التسمیة على الذبیحة۔ سیمی ہبر ہمش انت کہ جانور ءِ ہلار کنگ ءِ وہدا بسم اللہ ءِ وانگ ضروری نہ انت۔ تری اگاں یکے پہ زانت ہوں بسم اللہ مہ وانیت، آئی ورگ ہوں جائز انت۔ اشانی گوشگ ہمش انت کہ اے آیت ءِ معنی اے نہ انت کہ آ جانور کہ آئی ہلار کنگ ءِ وہدا بسم اللہ وانگ نہ بی، آئی ورگ جائز نہ انت، بلکہ اشی معنی ہمش انت ہما جانور کہ اللہ ءِ نام ءَ ہلار کنگ نہ بیت، بلکہ غیر اللہ ءِ نام ءَ ہلار کنگ بیت، ہمائی ءَ مہ ورے۔ بزاں ہما کہ بتانی نام ءَ یا پیرانی و قلندرانی نام ءَ ہلار کنگ باں۔ حافظ ابن کثیر ءَ ہمشی تائید کتگ۔ امام ابن عبدالبر ہوں وتی کتاب التمہید ءِ تہا ہمے گچین کتگ۔ جزء 22می، تاکدیم 351، حدیث نمبر 49۔ استذکار ءِ تہا ہوں آئی ءَ ہمے ہبر کتگ۔ جزء 15، تاکدیم 214، کتاب الذبائح۔ اشانی یک دلیلے ہمش انت کہ چہ بیوی عائشہ رضی اللہ عنہا ءَ روایت انت کہ آ گوشیت، لہتے مردماں گوں واجہ ءَ ہمے ہبر کت کہ مئے گورا لہتے مردم، مراد نوکیں مسلمان اتاں، گوشت کاراں۔ ما نزانیں کہ آیاں جانور ءِ کشگ ءِ وہدا بسم اللہ ونتگ یا نہ ونتگ، گڑا واجہ صلی اللہ علیہ وسلم ءَ فرمان کت، شما آیانی ورگ ءِ سرا بسم اللہ بوانت و بورت، پرواہ نیست۔ صحیح البخاری، کتاب الذبائح، باب ذبیحة الاعراب۔ امام بیہقی گوشیت، اے حدیث ہمشی دلالت ءَ کنت کہ جانورانی کشگ ءِ وہدا بسم اللہ وانگ المی نہ انت، اگاں نہ واجہ ءَ آیانی ہلار کتگیں گوشتانی ورگ ءِ اجازت نہ دات، تاں ہما وہدا کہ آیانی سرا پٹ ءُ لوٹ کنگ بہ بیتیں۔ تفسیر ابن کثیر۔ اے مسئلہ ءِ تہا منی گچین ہمش انت، ہما جانور کہ آیانی کشگ ءِ وہدا مردم چہ بسم اللہ وانگ ءَ بے حال بیت، آئی ورگ جائز انت، و آئی سرا کہ پہ زانت بسم اللہ وانگ مہ بیت، آ جانور ورگ مہ بیت۔ پہریز ہمشی تہا انت۔ مسئلہ چہ صحیح بخاری حدیث ءَ زانگ بیت کہ ہما دکان و ذبح خانہ کہ آیانی ہدابند مسلمان انت و مردم نزانت کہ اود جانورانی کشگ ءِ وہدا بسم اللہ وانگ بتگ یا نہ بتگ، گڑا اے پیمیں گوشتانی ورگ ءِ وہدا بسم اللہ وانگ بہ بی، آیانی ورگ جائز و حلال بیت۔ واللہ اعلم۔ وما لكم ألا تأكلوا مما ذكر اسم الله عليه وقد فصل لكم ما حرم عليكم إلا ما اضطررتم إليه وإن كثيرا ليضلون بأهوائهم بغير علم إن ربك هو أعلم بالمعتدين۔ و چون انت شمارا کہ شما نہ ورت چہ ہمائی ءَ کہ آئی سرا اللہ ءِ نام گرگ بتگ؟ بے شک کہ آئی گیشینتگ و بیان کتگ انت پہ شما ہما چیز کہ آئی ءَ شمئے سرا حرام کتگ انت، بید ءِ ہما وہدا کہ شما بے وس بہ بیت پہ آئی ءِ ورگ ءَ۔ بے شک کہ بازینے گمراہ کنت مردماں پہ وتی واہشتاں پہ بے زانتی، بے شک کہ تئی پروردگار بہتر زانت زیادتی کنوکاں۔ بزاں سکیں بے وسی ءَ حرامیں دلوت ءِ ورگ جائز انت، بلے قد ضرورت ءَ، نہ کہ سیرا۔ انچو کہ دگہ جاگہے فرمانیت، فمن اضطر غیر باغ ولا عاد فإن ربک غفور رحیم۔ بزاں ہما شخص کہ لاچار و بے وس بیت، نافرمانی کنوک و لذت لوٹوک و زیادتی کنوک مبی، نی بے شک تئی پروردگار مزنیں بخشوک، مزنیں مہربانے۔ سورۃ الانعام 145۔ وذروا ظاهر الإثم وباطنه إن الذين يكسبون الإثم سيجزون بما كانوا يقترفون۔ و ویل بکنت ظاہریں گناہا و چیریں گناہا، بے شک ہما مردم کہ گناہ کننت، دیر نبیت کہ آہاں مزد دیگ بیت ہرچی کہ آہاں کتگ۔ ولا تأكلوا مما لم يذكر اسم الله عليه وإنه لفسق وإن الشياطين ليوحون إلى أوليائهم ليجادلوكم وإن أطعتموهم إنكم لمشركون۔ و مورت چہ ہمئیا کہ آئی سرا اللہ ءِ نام گرگ نہ بتگ، پرچا کہ اے گناہ انت و بے شک کہ شیطان ہبر دور دینت وتی دوستانی نیمگا تاکہ آ گوں شما جیڑہ بکننت و اگاں شما آیانی رندگیری کت گڑا شما ہوں مشرک بتے۔ عبداللہ ابن عباس رضی اللہ عنہما ہمے آیت ءِ بابت ءَ فرمائینیت کہ فارس ءِ مردماں مکہ ءِ مشرکاں ہمے سوج دات کہ شما مسلماناں بگوشے، ہمائی کہ شما کشت پہ وتی دستاں آئی ءَ ورے و ہمائی کہ اللہ کشیت آئی ءَ نہ ورے، بزاں مردارا۔ گڑا اللہ ءَ ہمے آیت ایر گپت کہ اے شیطان ءِ وسواس و ہبر انت کہ آیانی دل ءِ تہا دورش دنت تاکہ آ گوں شما جیڑہ بکناں۔ تفسیر ابن کثیر۔ بزاں اگاں شما اللہ ءِ رہبند ویل کت و دگرے ءِ رہبند زرت، گڑا اے شرکے و شما چہ ایشی کنگا مشرک بئے۔ شاہ عبدالقادر محدث دہلوی اے آیت ءِ تفسیر ءَ گوشی، بزاں شرک فقط یہی نہیں کہ کسی کو سوائے خدا کے پوجے، بلکہ شرک حکم میں ہے کہ اور کا مطیع ہو۔ بزاں شرک ایوکا ہمے نہ انت کہ بید اللہ ءَ دگرے عبادت کنگ بہ بی، بلکہ بید اللہ ءِ حکم ءَ دگرے حکم ءِ زیرگ و رندگیری کنگ ہوں شرکے۔ علامہ زمخشری ہمے آیت ءِ تفسیر ءَ گوشی، لأن من اتبع غیر اللہ تعالی فی دینہ فقد اشرک بہ۔ ہر کسا وتی دین ءِ تہا بید اللہ ءَ دگرے ءِ رندگیری کت و آئی ءِ حکم زرت، بزاں آئی ءَ گوں اللہ ءَ شرک کو۔ تفسیر الکشاف۔ امام زجاج گوشیت، فیہ دلیل علی ان من احل شیئا مما حرم اللہ او حرم ما احل اللہ فہو مشرک۔ اے آیت ءِ دلالت ہمش انت، ہر کسا کہ اللہ ءِ حلال کتگیں چیز حرام کت یا آئی ءِ حرام کتگیں چیز حلال کت، بزاں مشرکے۔ معالم التنزیل للبغوی۔ علامہ آلوسی گوشیت، ان من ترک طاعة اللہ تعالی الی طاعة غیرہ واستحل الحرام واتبعہ فی دینہ فقد اشرک۔ بزاں ہر کسا کہ اللہ ءِ رندگیری ویل کت و دگرے ءِ رندگیری کت و آئی ءِ حرام کتگیں چیزے حلال زانت، وتی دین ءِ تہا آئی ءِ رندگیری کت، بزاں آئی ءَ شرک کت۔ روح المعانی۔ اے آیت تقلید شخصی ءِ علی درجۃ الوجوب ءِ ردا کنت کہ آئی ءِ تہا مردم وتی امامانی رندگیری ءَ وتی سرا واجب کنت و پہ آیانی حکم و فتوایانی یلہ کنگ ءَ ہچ آمادہ نہ بیت، تیار نہ بیت، مقلدانی طرز زندگی ہمشی گواہ انت۔ واللہ اعلم۔